A rekordim kir. Ma çi gorek ji pêkem şe gerem bim. Germa germa. Cuma emro basî çi dekin inşallah basî modelekî dî dekin baş intertype. Ha yani dersî çû hiç basman çi kir intertype waya bawetî inter ya xwedê çi tu ve e inter Intertype. Başa. Hema xelet kir. Type. E. Yekem tişt çi bû? Basî single kan û WKK heman kir we ke zor zor asan bû. Başa. Em basî çi dekeyn? Flip başa flip modelî dekeyn. Tamam. Flip model tamam. ID her single kan û WK. Başa. ID her single kan û W. Başa ku yani rodan ID her single kan û W ke. Katek bu numune eme me wê samit keyn. Katek bu numune baş çi bu numune? Eh. Heli heli na. Eh. Katek bu numune eme PO ekman heye. Başa. POI. ئەگەر بێت بنوونە مارکت دێت میدیگەیشنی ئەو POI دەکات باشە کە کاتێک هەوڵ دەدەین داخلی مارکت دەبین تەمام ما بڵین لێرە مارکت دەبەزی جمان ئای ئەوە چلات ئێ لێرە خۆی لێدا ما بڵین مارکت دابەزی باشە با بڵین لەو منتەقە باشە جماعت لەو منتەقە سینگل کۆن و دەبلیکی دای ئەوها لێرە باشە ما بنمونە ئەستێ بۆ جۆن چیکە بوونم نا ئەوە سینگل کۆن و دەبلیکێک لێرەماندا باشە باش شێوازە تەمام لێرە سینگل کۆن و دەبلیکێک ماندا کە ئەلەسوس لێرە داخل دەبین وایە چوو گۆریم من ئێ باش ئێمە لێرە داخل دەبین یعنی ئێمە بنوونە بۆ بڵێن شۆڕ دەکەین لێرە باشە و ستۆپۆن لێرە دانین بنمە تیپیەکە لە برێک ستراکچەری نوێیکە ئەو کات مارکت هەندێک کات لەبەر ئەو لیکولیدیا زۆرای باشە لەبەر ئەو لیکولیدیا زۆرای چ دەکات جمان دێت ئەو سینگل کۆن و دەولیکە دەردەکات ئەوها باشە دێت دەردەکات تەمام دێت دەردەکات واتە ئێمە هەموو لە ستۆپ لوزی دەدات باشە ئەوها لە ستۆپ لوزی دەدات لە نک ئەو سینگل کۆن و دەولیکە باشە بەوە پێی دەڵین چە فلیپ تەمام کە ئەو کەسانان کە وەکو منە داخلی مارکت دەبین ستۆمان لەسەر سینگل کۆن و دەولیک دانین بە ئەوە ئار ئارمان باش بیت بەڵام هەناکات مارکێتێ لە ستۆی دەدات دەبینە چە دەبینە فلیپ باشە ئەو پێی دەڵین فلیپ باش ئەو کە چاوەرێ چ دەکەین کە ئەو شتە ڕوویدا ئەو کە چاوەرێ دەکەین ئێشتا ئەمان مما سینگل کۆن و دەبلیکێکی لێرە دروست بێت ئەو کە داخل بین یعنی ئەو سینگل کۆن و دەبلیکی لێرە دروست بێت های پرابلیتە باشە وەکو بنونە سیرکەن ئەوە پیوایەکە تەمام لێرە خۆی لە پیوایدا سیرکەن پێش ئەم کاندلە دابەزیت وایە ئەمە بەرزترین کاندل بەوەیە ئێمە لەوەی دەکەینە چ جمات ئێرە دەکەینە چە سینگل کۆن و دەبلوی کە ئێرە داخلی مارکت دەبین باشە ئێرە ئەوها داخلی مارکت دەبین ئافوکە ئەوها داخلی مارکت دەبین ئەوها دێ لاستوبی مەدات ئەوە دەبینە چە دەبینە فلیپ باشە ئەو کە بووینە فلیپ ئەتۆ ئێستا ئەمەلت ما باشە کە بوونم تو بووە فلیپ باشە ئەتۆ چاوەڕێ چ دەکەی چاوەڕێ دەکەی باشە بۆ کێم کێمەت هێن ئێ چاوەڕێ دەکەی دیسان چ بکەن مارکت با بڵێن ئەوها مارکت هاتە خوارێ باشە ئەوها تەمام بۆ لێک دیر دەبن ئێ ئەوها بێتە خوارێ باشە دیسان ئێرە سنگت کان و دەولیکت بدەتە ئا ئێرە ئەو شێوازە کاندلی قاپات کە باشە ئەو کات چ ئەکەی لە ڕیتستی ئەو سنگل کان و دەولیکە سێڵ دەکەی باشە بنمونەوە بڵێ لێرە ئەوها میدیگەیشن کرا ئەت لێرە سێڵ دەکەی ئەو کات باشە ئەوها سێڵ دەکیەوە و ستۆپ لەسەر ئەو هەیە دانیەوە بنمونە تای پرۆفیل لە ئەو برێک ستراکچەری نوێ کرد باشە بەو شێوازە و تاکە ئەو سنگل کۆن ئەو ئیشی خۆی نەکرد دەبێتە فلیپ کە بوو فلیپ ئەو کاتە دەڵێ ئێرە بوویتە فلیپ ئەمن هێشتا ئەمە لەمە داخلی بازە بن چکە فلیپی ڕوویدا. باشە ئەو flip ەش کە ڕوو ئەدات high probability دەبێت ئەو confirmation ە کە وەردەگری لە جۆری بەس single candle W بیت باشە جماعەت ئێ وازحە؟ بەڵێ بەڵێ. یعنی بێژن لە stop ی وان دا بۆ نمونە هەنە کەسای بۆ نمونە بە بڵێ ئازم هەر کەسێک بیت کە ئەو کاتە لە stop ی دا ئەوە دەبین یعنی بێ ئەمەل دەبین داخل لەوەنە داخل نەبینەوەیە چونکی جامان دەگریت و چزان هەر شتێک بیت بەڵام ئەو کە دەڵی نا ئەوە flip ە ئەمن داخل دەبمەوە باشە و هەمان شێوە کە high probability دەبیت و باشتریش دەبیت. نەشەتە ئەو flip ە زۆر جۆریش بڕۆتە جماعەت شەر نیە ئێک جۆر ڕۆ بدات لەوەنە دیسان ئێرە باشە نەشەتە ئێرە ئێکسەر ئەو single candle بدەک دیسان دەرکتەوە دیسان بکتە flip باشە یعنی لەوەنە دوو جۆریش بڕۆیدات بەس ئەتۆ ئەمەلت هەیە کە داخل بیتەوە هەگەر confirmation ئێکی دیدەوە تەمام وتا لە دوو جۆ وابزان لە دوو وا بڵێ حتا سێش لە سێ زیاتر نابی بچیت باشە لە سێ زیاتر نابی بچیت تەمام بەڵام زوو بە بەس یەکە یان ژی دووە تەمام وەکو نمونەی چۆر ئەگە بینە ئێرە ئەگە بین سیر گەنجمات با وازحی ئێ لێرە کە دەبینین break of structure ە باشە ئێ باش ئێرەش دەبینین بنمونە induce ە تەمام ئەگە بینە ئێرە ئەمە بۆ induce ە چونکە پێش ئەم دابەزینە بکات ئەمە بەرزترین candle بە low ەکەی لادا ئەوتا بە wallet pullback ە بوویتە induce. ئەگە بین ئەگەر هات و market لێرە دەست بەرزبوونی خۆی کرد باشە ئێمە ئەو low ئەم candle ە دەبینێ چ نزمترین candle وایە ئەگە هات ئێکسە ئێرە بەرز بوو وایە باش بنمونە بۆ سیر بکەین ئەگە بێت و ئێرە ئەوها بەرز بیت. تا ئێستا نەچووە ئێ تازە چووەیە سەیرکەن induce لاداوەیە باش ئەوە ئێرە بەرز بوویتە وەتە نزمترین candle کیرە ئەم candle ەوە جمەت کە لێرەیە ئەم candle ەیە باشە ئەتو لێرە دەیکەینە single candle W وەیە single candle و B باشە ئەوجە بوو نمونە بە بڵێین ئێمە ئێمە لێرە لە retest ی داخل دەبین stop مان لەسەر ئەو low ی دانی بنمونە TP یەکەن دەکەین RR یەک بە دوو باشە بنونەوە یەک بە دوو باش ئەوە بنمونە mitigation بۆیە هاتە خۆرێ باشە ئان دەبین هاتێتە خۆرێ ئا باشە ئەوە بوو slip باشە ئەچە ئەوە بوو flip ئەبوو ئەوە بوو flip باشە ها ئەو single candle و W کە دەبینن هەمویان کردە دەرێ وایە ئا ئێرە باشە ئێ پێی داڵین چە flip ینی flip model ە باشە ئەو کۆتە چاگەین بنە لەوە زوو بە ئێمە بێ ئەمە بن ئێرە داخل نەبینەوە بەڵام دەڵێ نا چاوەڕێ چ دەکەم چاوەڕێ single candle و W کێکی دی دەکەم چونکە flip ی ڕوویدا وایە بۆ نمونە ئێستا ئەمە نزمترین candle ە وایە و بڵین ئەمە نزمترین candle ی ئێمەیە باشە ئەمەیە بۆ ڕەنگەکەش بگۆرم بەمە تێک ناچیت باشە ئێ ئەگەر بێت و لەسەری ئێرە دۆ بخۆت ئەوە دەبێتە single candle و W کەوەکە و دیارە لێرە جماعەت کە لەسەری بە جوانی بە بەدی داخستوەیە واتە ئێستا ئەمەش دەبێتە چە single candle What the hell ئەو چ بوو خواوە چ لەوە ئێ هاتەوە single candle و W باش واتە ئێمە retest ی ئەم single candle W داخل دەبین وایە ئاێرە وایە داخل دەبین stop مان دەینە ئەو لەوەی و نا TP یەکەمان دەکەین ئەیک بە دوو باشە ئێ ئەوە mitigation بووە ئەها دەبینن ئەوە flip ە تەواو جەماعەت وازحە flip ەکە زۆر high probability ش دەبیت باشە کە کاتێک ئەو flip ە ڕوویدا تەمام وازحە وازحمان زۆر زۆر ئاسانە باشە وتا single candle و W کە سەرەتا دروست دەبیت کات market دەکتە دەرێ باشە ئەو کاتە هەندێک بێ ئەمەل دەبن داخلی market دەبنەوە. ئەو کاتە دەڵێی نا بۆ single candle block ێکی دی دروست بیت ئەو کات داخل دەبمەوە ئەوە flip باشە. باشە ئوستاز ڕووبار جا بەرزبێتەوە. حاڵەت هەیە مەسەلەن دوو جار حاڵەت هەیە بۆ نمونە سەیری سەیری ئێرە gold ی بکەین ئەو حاڵەت ئەمریکا باشە بنمونە کە لە پۆزە دەقەی وازانم باشە ئێرە بوو سەیرکەن ها تازەش هەر گەنگەشی لەسەر ئێرە دەکەین وە ها گوتمان کە ئێرە induce ی لادایە break structure نەبی لێرە بشکیت وە دیسان دابەزیە ئەو induce ە لادا بوو break structure نەبی لێرە بشکیت وە لێرە شکست change of character باشە ئێرە break ئێرە induce وە تا ئێستا چ single candle و order block ئێرە induce ی نەدا هاتە کیرێ هاتە ناو POI ەوە بڵێن extreme معنی کوتا باشە ئەگە بین سەیری ئێرە بکەین دەکەمە replay ژی بە جوانی long و دیار بیت کە flip ە چەند جۆر ڕووی عادەت نەکات باشە سەیر گەنجبان ئێستا چ single candle order block ی دا؟ نەخێر ئوستاز. نەخێر وانە چونکە تازە بەرزترین candle ئەمەیانەوەیە بەرزترین candle ئەمەیانەوەیە. هێشتا نەیبڕیوە. هێشتا بە شەو دووەوەیە گوتمان rule ێک هەیە ئەگەر هاتوو بە شەو دوو بوو دەبێت چاوەڕێ کیرێ بکەین؟ شەو دوو دیش shadow ئاخری shadow. ئاها باش تازە دەینە پێش کودێتە بنەوەی تازە چ لاجمات؟ هێشتا نەیدا. چاوەڕێ shadow کەی کاکەین ئوستاز یعنی چاوەڕێ shadow شینەکەکەین. دیسان چاوەڕێ ئەو shadow ەش دەکەی حەتم بێتە گرتن وایە؟ بەڵێ. ئێستا هەر نییە وایە؟ هێشتا نەیدا. باش دیسان چاوەڕێ ئەو shadow ە دەکەین. تازە ئەگەر بین سەیر بکەین گرتیە زوو بە ملیم وایە؟ ئێ ئەگەر ئەمە بین لێرە داخل ببین وایە؟ ئا ئێرە یەکسەر ها حساب کە یەکسەر داخل دەبی وە ئێ ئا هۆستوژ لێرە دانین بە ئەم ڕەنگە single candle order block ەکە بگۆرین باش. باشە باشە ڕەنگەکە ژمکینە شینەکە ئە واتە پیاکەشمان لە break structure ی نوێگە دانیا جەمەت ئەوە کە لێرەیە ئاوەیە وەیە ئە باش ئەڕۆ شتاک ئەمەیک بەسە تقریبا ئەوها مارکە چوو سەری ئەتوو sleep بووی وە؟ sleep ئەی برا ڕوو flip ئێ. دەی sleep یش ئەبێ. ئا sleep یش دەبی دەی. مامۆستا هەر نەبیتە فلیم بەس. ئا فلیمە بابا. ئەم ناوانە بۆ خۆیان داناوە ئێمە ئەیکەین بە sleep. ئا ئێ تازە ئەوە بوویتە flip وایە؟ تازە چاوەڕێ چ دەکەن single candle order block ێکی دەکەین وایە؟ تازە ئەوە بەرزترین candle ئێرایە وایە؟ ئەمەیان وایە؟ ئێ سەیری ئەوە دەکەن ئەگە بوو candle لە بن ئێرە داخست ئەوە دەکەنە single candle order block وەزەحە تازە داخست وایە؟ ئان دیارە کەوە تازە بەرزترین candle ە ئێرەش لە بنی داخستیە واتە order مان لێرە دانین و stop مان لەسەر ئەو high ەی و TP مان لە break structure ی نوێوەیە RR ێک بە شەشە trail ێکیش باش ئەوها دێت mitigation دەکات توزێک خەرمان دەداتێ واش دەچتە هێشتا نەی برا ئە ئەوە flip ێکی دی وایە جماعەت ئە ئەمە دوو flip ڕوویدان سەیرکە ئەوە flip ێکی دی واتە بە دوو stop ت هەبوو وایە دوو stop لە سەرێک باش دیزان چاوەڕێ دەکەین تازە کی کی بەرزترین candle ە ئەمەیان وایە ئەم candle ە شینەکە ئەگەر هاتوو لە بنی داخست ئەوە کات دەبێتە single candle order block کا ئە ها واضح واضح دیارە جماعت کە لە بنی داخستیەوەیە ئە زۆر واضحە ئێمەش هەموو دەتون ئێکسا هەستکە داخل دەمیا پێویست retest نەگە چونکە زۆر کێمە ئێ با حەسکی بنین retest stop مان لەسەر ئەو high ە دانین و. TP یەکەمان لە break structure ی نوێیەکە. RR مان ژی یەک بە شەش و تقریبا نیوەوەیە وە بکینە یەک بە حەفت. دوور بوو بەس دێ. ئەگەر بێت ئەوە سەر بگریت تاو چی دینۆکەین باشە ئەوە ئاخیر فرسەتە تەمام ئەوە RR مان ڕوشتە باشە ئەوە 1 RR loss وەیە ئێرە 1 RR loss باشە یعنی stop loss ەی 1 RR loss ئێرەش ئێرە ئەگەر بێت دەبێتە چەند دەبێتە half RR win وەیە جماعت ئێ ئێ واتە ئەگەر بێت و ئەمە بچتە TP یکە ئێمە دوو RR لە زەرین وەیە دوو دەبەشی حەوت پێنج وە واتە ئەگەر بێت و ئێرە ئێکس سەدمە کرا risk لە دەستمان چوو ئێرە ئێکس سەدشمە کرا risk لە دەستمان چوو بەڵام ئێرە ئێک بە هەفتە واتە حەفت سەدمە ئێرە زیاتر بەڵام ئێرەمان دوو سەد زیادەوە ئەنی دوو سەد دەبەش ئێچێ کەمی حەوت دەبێتە چەند پێنج وە ئەنی پێنج سەد لە خێر دەبین وازحە تەزاوە mitigation کرد ئەو شێوازە باشە ها RR یەک بە حەوجی حەسکێتێکی نە زۆرتر ژوە بەس نام تەمە زۆر ناکە حەسکێکی ئەی بە دە ها حتا دە ژیاتیە دەبینن ها دەهەکە دەبینن دەهەکە نووسراوە ها بەس تەماع ناوبین چ جۆرە تەما ئێک بە حەفت زۆر قیاس بووە ئەکسەر یا بەرزی بوو یعنی سێرکە دوو flip ی ڕوویدەوە یەک دوو بەڵام سێم سەرگرت گوتم هەکە زیاد لە حەد سێ زیاتر نەچیت وا بوو لە سێ زیاتر ناچیت ئەگە سێ زیاتر چا ئەو کۆل لێگەرە هەندێک چ دەکەن جماعت ئەم بوو دەڵم بنوونە stop لەسەر single cone و W دانا ئەگە ئەمە بوو نمونە بین هەر لە confirmation ی یەکەم کە ئێرە بوو باشە ئەگەر بین stop مان خۆ لەسەر extreme ەکە دابنین ئا ئێرە باشە یعنی ڕاستە خێری دا بەس RR مان کێمەوەیە ئەگە ئیلە خۆ بینا ئێرە ئەو کۆ دەبێتە یەک بە دوو خۆ لێرە باشە بەڵام ئێمە بەم ڕێگا چوینێ باشە دوو جا flip مان خوارد واتە دوو RR مان ڕویش واتە دوو سەدە ئەکونمان لە زەرەردا بەڵام یەکێکیان سەر کرد کە RR یەک بە حەفت بوو واتە 700 زیانمان کرد ئێ دوو سەدت کەمی حەفتەکە بکە دەبێتە 500 وابوو ئەگەر بوونم ئێرەمان داخل بوو بۆ RR یەک بە دوو بوو واتە بەس 200 زیانمان کرد بەڵام ئێرە بەم شێوازە بەکارهێنا ئەو کەمە 500 ئەکوندەکە زیاد کرد وابوو یعنی flip شتێکی زۆر زۆر باشە تمام یعنی هەر کات کە دیت single cone و W کەتت ئیش نەتکرد بزانەوە flip ە و شتێکی دیجی من بن mention بکەم جماعت لە کاتی flip یعنی ئەگەر تدبیر setup ەکەت high probability بیت با بە shadow بیت تمام نەک بە body واضحە ئا بنمونە ئێرە flip نەکریە بە shadow ەوەیە لەسەری بنمونە ئێرە flip نەکریە دەست خۆش زۆر واضح وەڵا ویستم پرسیارەکەم. ئا ئەوەیش مهمە باشە بە بە shadow بی نەک بە candle ئەگە بە candle بچێک خرابە باشە لو المهم خرابە بزانە یعنی win rate ی کێم دەبیت باش ئەمەلت کێم دەبیت تمام واضح بابەتی flip زوو زوو ئاسانە و زوو زوو جوانیش ئیشی خۆت کات زۆر واضح. ئەوە ئەوە نمونەی نازدا نیشتن گودە گۆبەری مامۆستا ئەگەر زەحمەت نەبی ئەوڕۆ هاتێ چەند ئوستاز سۆڵی ئەوڕۆکە scoop ێک دروست و بەستم شاخی بزانە و scoop ە دروستە ئەو لە چە gold ی هەر لە 15 دقەی لە 15 لە 15 دقەی زۆزە بووتە change و character باشە ئەم نزم تازە چ لێ دێت بۆ بووتە change بگەدا وێرۆژم بۆنگۆ گوت وابوو بەس بزانم سەرە بووتە change ئەگە سەرە ببیتە change of character نه نباید change سەیرە ئێرە ئەبکینە induce نا نا سەرە نەبووە نه سەیرە ئەما جێلێ change باش یعنی ئێرە نەبوو شکست بووە باش ئەمن لێرە گوتم ئەو هایلوەسی بکرا من ئێرە داخل بووم بەس سەر نەگرت باش هاتە خەر یعنی ئێرە کی لە تاودی کرا change ئال ئێرە هان دەبینن وەزەحە ئێرە candle ی داخستی وایە ئال لێرە ها باشە پێویستمان بە چیە کە change of character ڕوویدا پێویستمان بە inducement ئەگەر ببین ئێرە خۆ inducement ێک دەرنەکریەوە نە ئەمەیان دەرکریە نە ئەمەیان نە ئەمەیان حتا تیا ئێرە باشە. Taza êra induceman heye waya. Baş. Êraş POI-ekman heye waya. Cemaat bes bê zehmet dengê xwe bigirin do me hol bê. Ha gelin biçin dengê xwe bigirin. Baş. Ew POI ya. Tamam tamam. Bizam tiştek êra ma mitigation ev xerîb mitigation bû ew mitigation bû xirtişt xirtiş êra şûlo xwe kirî yanî xwe dê çine êra. Başa. Êra bizan çi heye. Ba ekstremî diyar kin tamam. Êra bijim urdefloke urdefloyekê hey. Wasa ew urdefloyek hiç. Heke bime êra em urdeflo mitigation kirî wa cemaat. Bele bele. Eh. Ha êra ya retest kiriyor da bas. Aha. و هەمان شێوە ئێرەش دیارە کە ئەم ئوردەبلوکە شو ئیشی خۆی کردیەوە باش ئێرەش تەوە یعنی بەس ئوردە فلۆمە کە ئێرە پێی دەڵێن چ جماعت ئەکستریمەکە وایە ئه بەڵام شەر دەبی بێتە ئێرە ئەو کاکە دەخۆم بەس تازە لەناو پیوایەکە کار ساعتی. ئا زۆن بەس ئەسلی ئوستاز ئەو POI بە سویپ حساب نییە؟ سبسیۆرە کارە چوار ساعتی. ئازۆن باسی چند مام احسان ئازۆن دە باسی چکەی باشە ئوستاز مامۆستا ئێ فەرموو گیان. ئێ ئەو POI بە sweep حساب نییە؟ ئەوە بتە ئەو candle ە سپیەکە بتە scoop. ئەوە با بەس ئەگەر ئەبات ڕاستی ڕاستی لەسەر پیوەکە بە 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 shadow هێلە وزو جوان تە دەبە ئەوە بە بەدیە هێلای بچێک ڕاستی نزام چ بێژم تەمام بەس ئەگەر بێ ئەوەش بکەین ئەگەر بێ ئەوەش بکەین ئێرە scoop ێکی داوەیە دیارە زۆر وازەها scoop ی دا سەرەتا نەدا بەڵام هاتە بن ئەو shadow ش گرت و ئەو زۆر respect ی کردیا ڕاستی یعنی respect ی scoop ەکە زۆر کردیا ئەگەر حساب بکەین لێرە داخل بین stop مان لەسەر ئەو هەیە تەدا respect ی کردی حتا ئۆرەیەک بە ئەیک گیژی دوا تمام. بەڵام یەک بە چاریشم گر بەس دەرناتم هێشتا هێشتان دەرناتم. هیچ بە چۆ زۆرە مۆڵەتە. وەڵا لەسەر قسەی تو لە break structure ی دامنایە. تازە ئەز ئێرە نەشم بڕیارێ دەم باشە بوو ئەز نەشم بڕیارێ بدەم ئەگە بیا چۆر ساعەتی تەمام جۆن دیقات دونێ جماعت لە چۆر ساعەتی بۆبەتێکی دەمەوێت کیمە چۆتەکی دی باشە ئەگە بینە چۆر ساعەتی پشی دەبی لە time frame ی گەورە بترسین نەکات ئێرە ئەگە break بیت ئێرە ئەگە inducement بیت وایە لەناو inducement ەکە چ single candle و W کی نەداوەیە هاتووە چ هاتووە هەکە دیقەت لێرە بدەنێ جماعت سەرەتەمە چایە order flow یک وایە؟ POI order. ئاها لەناو order flow یکەشمان مەچەیە ئەم POI ە وایە؟ تازە ها respect ئەو POI چەند کردیە ئەبرو باشە بەرزکی بەڵام تا ئێستا بریار نادەم باشە تا ئێستا ئەگە هاتوو لە چۆر سەعاتی ئەمە نزمترین candle ەوەیە ئەگەر هاتوو ئێرە داخست لەسەر ئەم هۆیە بە بەدی بە جوانی ئەو کات دەبێتە scoop وایە ئەو کات تاکید دەمین کە ئیشەکە بەرز بوونە وەزەحە لە چۆر ساعتی ئاجا ئەو کاتەتە نابیت و بێ trade لێرە بکەی کاتێک ئەتوو ئەو شتت هەیە لە چۆر ساعتی نابیت بێ ئێرە trade بکەی وەزەحە خەتەرە چونکە چۆر ساعتی شتێکی دیت بشتەتە ئەگەر ئەم منتەقە لێرە بووە بنمونە لەو منتەقە نەبووە ئەم دەڵم باشە sell بکەن چونکە هێشتا وا مایەوەیە ئێ. ئوستاز وەڵایی ئەمەوێ پرسیارێک بکەم. ئێ فەرموو. ئەگەر بچیتە سەر gold چوار سەعاتی ئەو شوێنەی کە gold لێی گەڕاوەتەوە سەری سەرەوە. ئێرە. نوکەکە. سەری سەرەوە بەس ئێرە دێ. بەڵێ بەڵێ. ئێ. ئەگەر سەیری ئەو لا بکەین order flow ێکمان هەیە وایە؟ خودێ ئەو لە time frame ی ئەو بچووک سێ دیارە. کە ئەمن گەوەدیش لەگەڵ عەبدوڵڵا قسام کە سەعاتای بوو یەک مشکلەم هەبوو من لەگەڵ ئەم order flow کە سەیر کە ئەگەر بەس ئێرە ڤۆڵت بۆ باشە سەیر ئێرە بکە ئەگەر بەس ئێرە ڤۆڵت بۆ ئەم بووسە وازحە ئەگەر بەس ڤۆڵت بۆ بەڵێ. واتە ئێمە لێرە دەکردە induce وەیە وازحە بەڵێ. باش. Ba heman şê êre me derkirde çi bû nimûne her tiştek bî çi zanim. Ew mitigation bû eger ne êre dikine POI. Em min bilên ew order flow hemî. Awa. Başa waziha? Bale bale. Wata ew POI we hatûta sere break structurek dirust ke wata çi cimat wata eger bû nimûne êre valid bo induced derkiriwe xwe li order flow de wata POI ke çûyte break structure dirust ke wata lêre navî bişkêt we hayra. Bale. Her kod şikest de bite çi change of character we taze bo bilin êre bute change of character. Pîsm ve çi? Pîsm ve induced e. Êre nebute induced we bû çunke valid niye bû seke we başa. Êre bûyte valid wate bo bilin em pullback'e dikîne induced. Eger bîne pêş inducedeke aha toze respectê kiriye ha taze lêre cimat single candle WK heye niye we hemû şodwe lebinî. Hemû şodu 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 niye. Paşan ewa bûyte berztirîn candle ha ewî şîneke. Awa we بە هەمان شێوە ئەو شین candle ە سەرەتا بە شۆدو بوو ئەوجا بە body داخست وایە لێرە retest ی کردە دابەزینی تاکو لێرە بووە یعنی respect ی ئەم induce ە و بەمان شێوە ئەم POI ە کراوە وە ئەوە POI ەکە وەزەحە بەڵێ. باش. من ئێ تازە extreme ەکە لە کۆیە extreme ی دیارە کە ئێرەیە تاوە چ شتێکی دینەمە بەس ئەوەمە ئا باشە ئێ ئەگەر بین ئەو extreme ە بین ها بە ملیمی mitigation کراوە. ئوستاز من ویستم ئەوە بڵێم. باشە. ئەلەوێ order ێکم کردۆتەوە لەسەر هەر single candle order block ئەگەر سەیری بکەی. ئا زوو دیارە. کردوویەتی و RR یەک بە حەوت و نیوی داوە. بە خۆی مام ئەمنیش ئێرە زۆر شتێکم بەس sell بکەم بەس نوزانم ئەوە ئەمن تێک دا تێگەی. بەڵێ. زۆر زۆر یعنی حەزم دەکرد. شتەکە جوان بوو تەواوە یعنی هیچ کێشێکی نییە. هیچ کێشێکی نییە بەس لێرە ئەمن نزم بوو valid دەبی حەقی ئێرە valid بووە ڕاستی دەکو من توانی بۆ بڕیار بدەم کە ئێرە change ە و induce ە و ئەوە POI respect ی POI کردە دیسان ها ئەگە باسی flip ی بکەین جمان ئەوە flip ە باشە ها single candle و W کە کردە دەرێ flip وایە دیسان respect ی flip ەکە کردە دیسان دۆبەزیەوەیە ها چوویتە extreme ی بەس یەک single candle و W کردەوە بەس یەک. ئەوجە من دەڵێم بۆ پێتان بڵێم ئەمن دەڵێم ئەگەر هات و ئەو change of character ە بە تەواتی وازح بیت وەعزی gold زوو خراپ دەبیت. تمام حساب کە RR ێک بە 13 کە حتا ئێرە بێت. ئەگەر وەعزی یعنی ئەوە ئەو شتە change of character درست بی وەعزی gold زوو زوو یعنی زوو خراپ ژی دەبیت. باشە یعنی تەواو باسی بەرزبوونی نەکەن. باشە هیچ هیچ. واسە بۆ حساب بکەن تاکو کیرێ دەچیت. چ پێ بوون چێ دۆنە یاختێ خۆ دەبێ ئەو جمەرانگی. یعنی دەڵێم دێت لو منطقەی 2930 وان دەورە یعنی خول لێرە ئەو ئێرە باشە ئەوە چییە ئەم low ەی inducement ی هەفتانە باشە کینە هەفتانە time frame دەبینن جماعت inducement ی هەفتانە break inducement ی هەفتانە وازحە ئەمن لەوە دەترسم ئەگەر بێت و چوار ساعتێکە بەو شێوازە change of character ی هەبیت و عەزی gold ەکە خراپ دەبێت ئەگەریش واتف نەبوو واتە توانی بچیتە سەرە بگری تاو یعنی gold ەکە دەچێتە all time high ەکە دیسان تاکو 2600. ئینجا نزانم یعنی گاز ئوستاز لە یەک ساعتی نابتە valid. بەس ئەگەر بوونم نەبچنە سێ ساعتی لاونە سێ ساعتی کە بیتە valid کۆ بەرە خۆینە. یەک ساعتیش لەوانەیە valid بێت. ئەخر یەک ساعتی فەرقە لەوانە یەک ساعتی لە بنی change of character ڕووی دەبیت. تازە ئوستاز بە دوو سەعاتی سەیرم کرد بە دوو سەعاتی سەیرێکی بکە عەسەد نەبێ. ئەگەر دوو ساعتیش هەموو structure ی هەبی تەواوە. تازە درستە دەبێت تەواوە. ئوستاز هەمان structure ە من لەسەرەوە کردم ئەدی سەیرم کرد. باشە ئەگەر ئێرە چ نەکردبی وەڵڵا ئیجا تەواوە. ئێرە تەواوە. لا ئەگەر بوون یەک ساعتی هەبەوە؟ دووە. دووە. هەدی یەک ساعتی؟ یەک ساعتی. مش هەر valid ە. تا چ ئێرە چ لۆ نەدا ئێرە بتە change. بەخوا یەک ساتیش هەمان بابەتە. بەخوای جمع وازەکە زۆر خراپ. زۆر جوان بوو ئوستاز، ئەو order ە زۆر جوان وازەکە خراپە بەخوای. ناجن زەوی وەڵای یە ئوستاز، خودێ. من order ەکەم دانەخستۆتەوە یعنی تا سەر سەر sell کریە؟ لە لەوێ دام ناوەتەوە تەواو order یش داناخەم. ئێ تو لێرە خو پیچێک دو بخە چ نابی پیچێک پیچێک چونکە زۆین بوات بمەتە بۆ زۆین 160یم داخستووە 160. ئەتو لەوێ ئەوەندە داخستیە target زۆین پێلاکیرێ ئەگەر بەس لێرە بشکینیت باشە target زۆین پێلاکیرە خو لێرە 2900 و زۆن چەندە سیها 56 هەفتە شێستە المهم لە بن 3000 باشە بە تاکیش دەچیت ئەگەر بێتەوە ئەگەر بێتە کیرە جمع مەوەستم بێتە ئەگەر بن ئەو structure ە بە شێوازەوی دێتە ئەوە لێرە ئەوە باشە ئەو ڕووجامە خرێ بەرە خودۆی با خۆی ینی زولم تێک چوو ئەو ڤۆڵەدا ئەگەر نا من هیچ بە گەل بۆی گوڵ نەبوو تاوە ئێرە هەوڵدا بچێت extreme ە و ئەو کۆتا تۆنی بۆی بگەین بوونم ناو کۆتایشت extreme ەکە mitigation ەکە ئێرە ئەم تۆنی بۆی بگەین وایە ئەم بەس سەیرکە یعنی extreme ەکە لێدا و هیچ نەچووتە سەرە خۆی عجب ئاجە من جمع من ئێرە بۆی هەبوو من گوتم ئێرە POI ە single cone دەلوک حتی ئێرە چوو بە خۆی نەچوو ئێرە لە برێکی نازدار کرم. خودی مامۆستایەکی بالضبط. نا زۆرە داخل ببووم بەس من قەت ئەچوم دێ ها سەیری یەک تەبعە. یەک پسێکیش هەڵتەوە بەس من نەینەوە دەرم.